سر، ادا تو انچو کہ گراؤنڈ گپ جا، خاص بی وائی سی و مسنگ پرسنانی کیس چنچو پولیٹیسائز بئیگا ہے، ایشی ایز این ایڈوکیٹ تئی ہیالا کجام کمی ہے کہ بجائے ایشی ءَ کہ ایشی ءَ یک شریں ٹریکے بدنت، گیشتر پیچیدہ کت؟ پرچا موومنٹ و ما دیستا نا، بی وائی سی قیادت کہ بند بو، گراؤنڈ ءَ پولیٹکس ہم بو، آئی ءِ بارہ شور شار ہم بو، گڑا کمی کجا آیا؟ من بار بار گوشگا ہوں کہ گراؤنڈ ءِ وتی پولیٹکس ہے اور open politics, under ground politics. من اوپن پولیٹکس ءِ بار بار گپا ہوں، گراؤنڈ بھی ہمیشہ، اوپن پولیٹکس بھی ہمیشہ، سرفیس گپا ہوں۔ 2006، 2025 ءَ مرچی 25 سال ءَ تئی کرا اگر یک چیزے ہستے، آ صرف مسنگ پرسنز اور لواحقین ءَ، اے پولیٹیکل پروگرامے نہ، روز اول ءَ چہ من گوشتا۔ ایشی ءَ مائنس کا، تئی کرا نہ ورکر ہستے، نہ کیڈر ہستے، نہ پولیٹیکل پروگرام ہستے۔ سجینا ایشی ءَ پروگرام بنائیتا، منا تو مسنگ پرسنز لواحقینانی سرا بزگ کئیتے، منی نہ طرفا چہ آنا سلام ہے، اے لواحقینان ماس و پس و گوار و براسانا، ٹھیک ہے؟ پارٹی تنظیم نہ بنتا، لیڈرشپ نہ بنتا، ایکٹیوسٹ تئی کرا ہستے، سیاسی ورکر تئی کرا نہ۔ انو اے موومنٹ ءَ ظاہر کو اے چیز نا کہ سیاسی ورکر تو نہ، زیادہ سے زیادہ ایکٹیوسٹ بوتگا اور کسے را کیلکولیٹ کرت نہ کو اے نقصاناتاں اور اے چیزاں۔ لواحقین الگ چیزے، سیاسی ورکر الگ چیزے۔ لواحقین چکا پڑھا لکھا ہے، سیاسی ورکرے ہر چیزے آ پولیٹکس کت نہ کن، لواحقین پولیٹکس ءَ لیڈ کرت نہ کن کہ آئی وتی مجبوری و معاملات۔ تو انڈر گراؤنڈ پولیٹکس ءَ ہر چیز کہ ادا بوجھ آنی سر ایر کرتگے، ادا گراؤنڈ ءَ بھی تو ہر بوجھ لواحقینانی سر ایر کرتگے۔ پارٹی اور تنظیم، سیاسی ورکر اور کیڈر تو من ہچ گندگا نہ ہوں۔